محمد اسحاق زبردست بھائی، مجلس جاری و ساری، زبردست و گانا بنفنگ ٹی اس خلقی ءُ اور نا انداز پوسکن۔ انتئے ننا ہم کوشش مریک کہ بلوچستان نا ہرا خل و مش ءُ اوفتے ٹی گشادگی، لائخی، ٹیلنٹ ارے، جی ہاں، جی۔ لیکن ہمو کہ ارے داسہ ڈکوک مش تیٹی، داسہ نن مش تا کشنگ ٹی نمے۔ جی ہاں، نے داسہ پاشت خان آ خنانن۔ جی پاشت خان ہراڑے۔ جی ہاں۔ اور کنا ارادہ ئس کہ نا بنگسٹ یوٹیوب آ پروگرام آتے، ہمیڑے پاشت خان آ بروٹ۔ لیکن نے اللہ اس داڑے۔ جی ہاں۔ بنو مجلس مس۔ ملون انشاءاللہ۔ اچھا، اسہ خبر ءِ نا کہ مولہ ٹی اسہ اسکہ ہچ اس، مولہ جان آ چانجل۔ جی ہاں۔ اونا شعر بریک بفک نے؟ جی، اونا مقابلہ ٹی پین ہچ اس ارے، اونا تعریف ءِ کیوہ کہ نے۔ صحیح۔ او اونا مقابلہ، او یعنی مونا ٹی۔ ہچ ئنا شعر اسے چانجل نا مقابلہ ٹی۔ جی ہاں، چانجل نا مقابلہ۔ تو واقعی چانجل اسہ خوبصورت ہچ اس اسکہ، دہنکہ، دا ہم بہترین اس۔ زمان خان ڈائیا دا شعر ءِ تفیسس۔ جی ہاں، بالکل۔ ولا مولہ جان اس اسکہ، جی ہاں۔ نبی بخش دوزاد ارے تہ، جی ہاں۔ اے سندھ نواب شاہ غا خنار تہ۔ حقیقت۔ ولا کہ ارے ہندا شعر ءِ ہچ سالم محمد نا اسکہ، جی ہاں۔ ہلکس اس تہ کچھی آ 350 روپیہ۔ حقیقت۔ پٹنگ کہ تہ 700 روپئی خرچ کریر۔ جی ہاں، جی ہاں۔ ولا ایسو تو ہمو کبد گڑاس اسکہ نا۔ ہو، گڑا کہ ارے زمان خان ڈائیا داسکان زندہ ءِ، جی۔ بھاز کماش ءِ داسہ۔ جی۔ او کہ ارے تقریباً 300 بند ہندا ہچ ئکہ تفیسس۔ جی۔ ہراتم ہچ ایسو تو واویلا تما بھئی، تعریف تما سالم محمد نا، ایدے نا زمان خان نا کہ بھئی دا ہچ ایسو۔ جی ہاں۔ تو داسہ یعنی دانا مقابلہ ٹی پین ہچ ئنا شعر اس بنفسہ ہاں، نی؟ بالکل، بالکل۔ تو گڑا جی مرے تہ۔ برحوال کینے لال جان بہاری، ہرا کان ملانے نے دا ماری، ارے ماری تینا لاجوابو، اسہ عادت اسے تا خرابو۔ بگتو اوار سدھا بسکو، پیشن نا بوٹا سوکا مسکو، بروش کرنے راستی کو خسیتا، ایتہ گہونو سے میخا تسیتا۔ سر، سر۔ بروش کرنی راستی کو خفیتا، ایتہ دن سے کہ میخا تسیتا۔ ادوار مون تسرتا دن کہ بیلے، کولپور نا حدن الا بس ویلے۔ اسوار مون تسرتا دن کہ بیلے، کولپور نا حدن الا بس ریلے۔ دھمپ جھولا تان جکسا بسکا، بحری جہازان پھشل پدا اسکا۔ اسوار مون تسرتا دن کہ بیلے، کولپور نا حدن الا بس ریلے۔ جھمپ جھولا تان جکسا بسکا، بحری جہازان پھشل پدا اسکا۔ لکھ روپئی خنک کونجا غا لکھتا، خواجہ سوار مرے 20 دونی تختا۔ لکھ وزن سر۔ لکھ روپئی خنک کونجا غا لکھتا، خواجہ سوار مرے 20 دونی تختا۔ بھازی اودے پاپر تما، 20 دونی ہسک دالو تما۔ مست ننا کاروان بسرہ، گڑا امب ایسرہ بسرہ۔ مولہ غاتیان دانا میان گڑا دا وزن ءِ اونا۔ بھازی اودے پاپر کمنا، 20 دونی ہسک دالو تو امبنا۔ بھلو بھلو دالو کنا صفتاک، بسر کتا ناڑی آن جتاک۔ پاریر الو فن لوتے ہلینا، اگہ نا تینا سانڈ کے دینا۔ گدالو کنا صفتاک، بسورے کہ تناڑی آن جتاک، پاریر الو فن لوکے ہلینا، بگنا تینا سانڈ ٹی دینا۔ بھازاک مگنو لوکانا اڈنا، ظاہر سے پیر ٹیچی نا بگنا۔ واہ محمد اسحاق، واہ، ماشاءاللہ، زبردست۔ اچھا، داسہ دا لوک ئنا بنفیس شعر ءِ، چانجل نا تو کہانی کنے خبر اسکہ۔ جی۔ کہ چانجل ہمو گڑا انتے پارہ، چانجل اصل ٹی چست انگا گڑا پارہ، چالاک انگا۔ جی، جی۔ ولدا ہراڑے بندغ اس بھی بھاز چست چالاک مس، کاریم ٹی تیز مس، اودے پارہ چانجا۔ دا جی۔ چانجا و چنا سے، چانجا و بندغ اسے۔ دا ہم ہندن اس اسک۔ دا انت ہچ اسے نا دا شعر ءِ خلکوس دا ہندن؟ سر ہچ اس اسک ناڑی آن بروکو۔ ہو۔ داڑے ننا مش علاقہ ٹی سڑک اس اس تا۔ ہو۔ گڑا دادے سانباس اس، دانا زی آ وزن ہرفیس 20۔ دے سانباس اس تہ مالک تہ دیر اس خبر ہمو علاقہ نا؟ جی، لال جان اس مالک۔ لال جان، ٹھیک ہے، ہو۔ جی، دا گڑا ہچے سانبار اور دادے ماری ٹی دودیفک، بے حد دودینگاکہ دا ماری۔ ٹھیک۔ دن با او پائک، پائے اسہ وار مون تسٹ تہ بیل ءِ کول پر نا حد آن الا بس ریل، ریل تو تیز رفتار و سواری سے۔ یعنی مثال اس تس کہ تیز اس اس۔ ہاں، یعنی او دانا مون آ تیز اسک دادے۔ صحیح۔ ہندا خاطران گڑا دا لوک ئنا صفت آک داڑ اسکان بسر۔ اچھا، وزن بھی ہرفیکہ دا تا؟ جی، وزن تقریباً دا 20 گونی ہرفیکہ، امب ئنا 20 گونی۔ اے ٹائما دا ای ہناٹ انتئے جلمکسی ٹی مسنٹ، اوڑے کوٹڑو جاگہ اس اسکہ جلمکسی، اوڑے امب بھاز مسکہ۔ جی ہو، جی ہو۔ سندھ ٹی ہم امب مریک۔ وزن کسر 20 گونی امب ئنا تخارے تا۔ ہو۔ ایسر ننا سراوان با کریر۔ ہمے کہ ایسر ہو، مست با کاروان ایسر بسر با کریر۔ پین ہندا گڑا لوک ئنا انت فائدہ انتاک اسو، خوبیک اسو؟ داکا علاوہ اسٹ تو تیز اس، وزن ہرفیکہ۔ جی ہو، زنڈ اسک۔ خوبصورت زنڈ اس۔ جی ہو، خوبصورت انتئے کچھی نا بنگنٹ کہ اچاک بھاز صحت مند اونو۔ جی ہو، جی ہو۔ واہ۔ چانجل نا خاصیت او زنڈ اسک۔ ہو، چانجل نا خاصیت زنڈ اس۔ جی ہو۔ واہ، واہ، واہ۔ اے خیسن رنگ ئنا، دا ولا خرنوس رنگ ٹی۔ How, how. تو ای دادے کہ ماری ہم، ماری ٹی مست وا، ماری کہ ننا سواری کنا اچاک اسر۔ ہاؤ۔ ہلیک اسر، اچاک اسر۔ بالکل۔ ماری ٹی یعنی دا بے حد دودینگاکہ۔ ماری ٹی خاطر ہم دا تاریخ۔ دا گڑا شعر ءِ دے تفے دادا؟ لال جان تفے۔ لال جان تفے۔ لال جان اینو پگہ زندہ ءِ، حیات ءِ؟ یار، جوان یاد اف کنے، اندازہ ٹی مروس۔ انتے زمان خان زندہ ءِ ہرا کہ چانجل آ شعر ءِ تفیسس، بھاز کماش ءِ پائے، جی۔ مول جان ٹی رہینگک۔ جی۔ تو ایلو ہیت دادے کہ مول ءِ تقریباً انت مول ئنا بھاز ہشارو بندغ اسے، چالاک و سمجھدارو۔ تو اوکا ہنانو، مست ئنا تاریخ دان آک ہنانو بسنو، فوج آک ہنانو، تو دافتا بھاز the heel کرینو۔ جی۔ ولدا مول ٹی انت کہ واقعہ اس مسنے، ٹرونگڑ کرینے تو اوڑے شعر اس تفینو۔ سینکر فصل ءِ دا کنگنے شعر اس تفینو۔